کلہا بندہ ہووے تاں ولا وی کوئی مسئلہ کائنی، ول وی چل ویسی۔ اڳے تاں پہلے پہلے جیلے جوئی سے اوں ویلے بڑا تنگ کیتا سی، اساں تاں آکھیا شاید اے پہلی دفعہ اساں چوندے پئے ہیں، لیکن السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہوں محمد اقبال اور آپ دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل۔ تو گائز، الحمدللہ، اللہ کا شکر ہے، میں خیر خیریت سے ہوں اور میں یونیورسٹی میں تھا اور اب چھٹیاں ہوئی ہیں تو گھر آ گیا ہوں۔ اور آج میں نے سوچا ہے، کیونکہ میری جو مادری زبان ہے وہ سرائیکی ہے، آج میں نے اس لیے سوچا ہے کہ آج کا جو ولاگ ہے وہ سرائیکی میں بناتے ہیں۔ دیکھتے ہیں سرائیکی میں ہمارا ولاگ کس طرح بنتا ہے اور کیا سرائیکی میں جو ہے ہمارے ولاگ کو زیادہ لوگ پسند کرتے ہیں یا اردو میں۔ تو آج کا ولاگ جو ہے وہ سرائیکی میں بنائیں گے اور سرائیکی میں ہی سٹارٹ لیں گے ولاگ کا۔ تو ابھی سے شروع کرتے ہیں ولاگ کو۔ جیسا کہ سرائیکی میں آپ سٹارٹ کرنا ہو تو ولاگ کو کیسے سٹارٹ کرتے ہیں؟ تو ایسے کہتے ہیں کہ السلام علیکم میرا بھرا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میں وی ٹھیک ہاں تے امید کرنا کہ تساں سارے میرے ویورز، میرے ݙیکھݨ والے سارے فٹ ہوسو تے اللہ پاک تہاکوں خوش رکھے، جتھے رہو خوش رہو، آباد رہو تے وسدے رہو۔ تاں اڄ دا ولاگ سرائیکی اچ بݨاوݨا ہے، ساری ݙیہاڑ سرائیکی ولاگ اچ ٻولݨا ہے۔ تے ہݨ اساں پتہ ہے کم کیا کرݨا ہے۔ صبح صبح the time ہے تے ابو ہوݨی آکھیا کہ اڄ نا ݙاچی جیڑھی ہے نا ساݙی اونٹنی، میں اکثر پچھاں وی ولاگاں اچ ݙو ترے ولاگ بݨائے ݙاچی والے، تے ہک ولاگ دے تاں کافی زیادہ ویوز وی آئے۔ تے اوں ݙاچی کوں نا جݙاں دے گھن آئے اوکوں ریڑھی تے ہک دفعہ وی کائنی استعمال کیتا۔ اڄ ابو ہوݨی آکھیا کہ ایویں کرو کہ اوکوں نا ریڑھی دا عادی کرو، کیونکہ ہݨ ڈیزل جیڑھا ہے او ٻہوں مہنگا تھی ڳئے تے برداشت نہیں تھیندا ڈیزل۔ ہݨ گݙیاں دا کم چھوڑو، ریڑھی بݨوا ݙینا تہاکوں تے ایں کوں اپݨا اٹھ جیڑھے اونٹنی ہے اوکوں تساں او کرو، عادی کرو ایندا ریڑھی دا۔ تے اوندے اتے کم شم، مطلب کوئی گھاہ شاہ چاوݨا ہووے اراں پراں، کیونکہ سرائیکیاں اچ سارا کم ایہو ہوندا ہے، گاؤں اچ کم ایہو ہوندا ہے بھئی گھاہ شاہ چاوݨا یا کوئی مٹی چاوݨی یا مطلب کوئی وی ضروریات ہوندی ہے، کوئی ضرورت دی چیز چاوݨی پئے ویندی ہے۔ تاں اوندے واسطے ابو ہوݨی آکھے کہ تہاکوں جیڑھا ݙاچی او اڄ تساں اوکوں مطلب عادی کرو، اوکوں او کیا آہدن سرائیکی اچ کہ ایندا واترو بھنݨا ہے یا کیا، ایہو جیہاں کوئی لفظ جیڑھا یوز کریندن۔ تاں اڄ اوکوں ہیلا کریسوں۔ تے جعفر بھائی ڳئے ودن، او چاچو ہن دے گھر، انہاں دی ریڑھی گھنݨی ہے، ریڑھی گھن کے تے او چاچو ہن اوکوں ٻنھ کے ݙیسن، او ولا اتھے او کریسی، اوکوں گھمیسی پھریسی جھٹ کھن۔ تے میں وی اݙاہیں ویندا پیاں۔ تے ڄلو ول ݙکھینے تہاکوں ونڄ کے اتھوں دا ماحول، کیا سین ہے اتھوں دا تے کیا صورتحال ہے، ݙاچی دی کیا کنڈیشن ہے۔ اچھا یار، اسیں ہݨ آ ڳئے ہیں، ݙاچی کوں واترو کریندے ودے ہیں۔ ݙاچی اصل وچ نا پہلی دفعہ اسیں چوندے پئے ہیں، کیونکہ اڳے جیویں تہاکوں ݙسم کہ اسیں جویا کائنی، کوئی ریڑھی دے اتے کائنی لایا، تاں اے کافی زیادہ مطلب تنگ کریندی ہے۔ ہݨ اے اڳوں جعفر بھائی پکڑی ودے تے میں اتے ٻیٹھا ایندے۔ ہݨ ایندا واترو کڈھیندے ودے، مطلب اے ہک ݙو دفعہ ایویں ایندے تے وزن شزن لݙیسوں تے ولا اے بالکل ٹھیک تھی ویسی۔ ہݨ ایندے اتھے چکر کڈھاوݨے نے اساں، تقریباً 10 توں 12 چکر جیڑھے ہن، او اتھے ایندے اساں کڈھاوݨے۔ تے جس ٹائم 10 توں 12 چکر کڈھ گھنسی، ولا اے بالکل فٹ تھی ویسی، ولا کوئی ٹینشن نہیں کائنی۔ پہلے تے اے جووݨ نہ ݙیندی پئی ساکوں، بڑی مشکل نال ایکوں جویا ہے، تے ولا اے ایہو نہیں تھیندی پئی، ٹردی نہیں صحیح۔ اے کڈݨ پئے ویندی، جمپ کرݨ پئے ویندی۔ ولا ہݨ اے بالکل فٹ تھی ڳئی ہے، تقریباً پنج ست چکر لائے سے، اے ہݨ بالکل اوکے تھئی ودی ہے۔ میں تاں ایندے پچھوں بھڄ بھڄ تھک ڳیا، ہݨ اتے چڑھا ٻیٹھا۔ تے پچھوں ایندا اے پھل ودے، اے وی نال چلو ایکوں ݙیکھ ݙیکھ کے ہیلا تھیندا ودے۔ تے جعفر، کتنے چکر حالی ݙیوݨے؟ ہاں؟ اچھا۔ اچھا۔ جعفر بھائی آہدے حالی 10 توں 12 چکر ݙیسوں۔ چلو، کرینے اڄ ول ایندا بندوبست کروں۔ اڄ ایکوں اوکے کر کے چھوڑݨا ہے ہک دفعہ۔ اچھا یار، ݙاچی بھڄائی ویندے، میں اتوں ڈھے پیاں ݙاچی دے، تے کڈݨ پئے ڳئی۔ ہݨ میں آکھیا جعفر کوں، میں چڑھدا ہی کائنی اتے، توں بس آپے کلھے کوں او کر۔ او آہدے نہیں، ایندے اتے چڑھ تے وزن ایندے اتے آسی تے ولا اے سیٹ تھیسی۔ اے ݙیہدے پئے وے، اے سارے ایہندے پیرے پئن، ایݙوں اے لہیاں آندیاں پئین، اوݙوں او لہیاں آندیاں پئین، او ساریاں ایہندیاں۔ تے ہݨ بھڄݨ نہ پئے ڳئی۔ ہݨ قابو آ ڳئی ہے۔ ہݨ آ ڳئی قابو۔ یار ماشاءاللہ، ماشاءاللہ، ݙاچی جیڑھی ہے نا ساݙی، او بالکل اوکے تھی ڳئی ہے۔ ہݨ ایویں لڳدا ہے کہ اے پہلے ہی واترو آئی، ایویں ساݙے اڳوں ڈرامے بازی کریندی کھڑی ہے بھئی اے میکوں ریڑھی تے نہ جوون۔ بٹ ہݨ بالکل، بالکل اوکے تھی ڳئی ہے۔ اے ݙیکھو ہݨ جعفر بھائی کلہا اوندے تے ڈرائیونگ وی کریندا ٻیٹھے۔ مطلب ہݨ کلہا بندہ ہووے تاں ولا وی کوئی مسئلہ کائنی، ول وی چل ویسی۔ اڳے تاں پہلے پہلے جیلے جوئی سے اوں ویلے بڑا تنگ کیتا سی، اسیں تاں آکھیا شاید اے پہلی دفعہ اسیں جوندے پئے ہیں، لیکن اے ایویں لڳدا ہے کہ اڳے وی اے جیندے کول رہی ہے پچھوں، او ایکوں پہلے وی استعمال کریندا ہے۔ تاں لیکن چلو ہݨ اللہ دا شکر ہے ٹھیک تھی ڳئی ہے۔ اچھا یار، اساں ہݨ آئے ودے ہاسے اپݨا باجرا چیک کرݨ، کیونکہ میں کل آیا، میں آکھیا چلو ݙیکھ آؤں باجرے شاجرے دی کیا کنڈیشن ہے، کیا صورت حال ہے۔ تاں ماشاءاللہ باجرے کوں ݙیکھ کے دل خوش تھئے، ٻہوں اچھا پئے، ٻہوں وی آئی پی کنڈیشن ہے جے۔ اے ݙیکھو کتنا پیارا خوبصورت ہے۔ تے ایݙو اے وی صحیح پیا، لیکن اے تھوڑا لیٹ گݙا ایندے کولوں، تے اے جلدی گݙا ہئی، اے پکݨ والا ہے، بس ہفتہ کھن کڈھیسی تقریباً۔ تے باقی ݙیہدے ہیں نال ونڄ کے سٹے دی کیا کنڈیشن ہے۔ ویسے سٹا ماشاءاللہ صحیح ہے، زبردست ہے۔ تے کیڑھا؟ اے سٹا۔ اے ماشاءاللہ ݙیکھو، ٻہوں اچھا، مطلب وی آئی پی قسم دا پکا کھڑا ہے۔ اور تقریباً میکسیمم اے محسن کتنے ݙینہہ کڈھ ویسی؟ تقریباً 7 ݙینہہ، 5-7 ݙینہہ کڈھ۔ 5-7 ݙینہہ، 5-7 ݙینہہ دے وچ وچ تیار تھی ویسی۔ تیار تھی ویسی۔ صحیح ہے۔ باقی پاݨی تاں ہݨ لڳا پئے، پاݨی لڳا پئے، اے 7-8 ݙینہہ تیکر مطلب تیار تھی ویسی۔ اور 7-8 ݙینہہ توں بعد ولا اے جانوراں کوں پیسوں مطلب تے بہترین ماحول بݨ ویسی۔ اچھا یار، اسیں ہݨ فائنلی ویندے پئے ہیں، باجری کوں چکر لا ڳئی تے ماشاءاللہ باجری ٻہوں پیاری پئی، ٻہوں اچھی پئی، ماشاءاللہ دل خوش تھی ڳئی۔ تے اے ہک دفعہ ول تہاکوں لک ݙکھا ݙیواں، کتنی پیاری اتھوں لڳدی پئی ہے۔ اے اوراں تلاں جیڑھا اے ٻیا گھاہ گݙا پئے تے اتلی سائیڈ جیڑھی اے باجری کھڑی ہے۔ تے ہݨ ویندے پئے ہیں، محسن او اڳوں ڳیا کھڑوتے تے میں بائیک سٹارٹ کرینا تے ول ڄلدے ہیں۔ اصل ڈرائیونگ محسن کرنی ہے، لیکن محسن دا گوݙے دے اتے لڳی ہے تھوڑی جہی سٹ، تے او ڈرائیونگ نہیں کر سڳدا، تاں کر کے ولا ڈرائیونگ میں کریندا پیاں۔ اچھا یار، ہک ٻہوں افسوسناک خبر ہے۔ اڄ میں نا نیوز سݨدا پیاں، میں اوندے ہی ݙسیندے پئے ہن کہ اپݨا اسرائیل تے ٻیا نال اوندے کیڑھا ملک ہے یار، مسلم ملک ہے، میکوں ناں اوندا ذہن توں لتھا کھڑا، فلسطین، ہاں سوری، فلسطین دی جنگ لڳی ہے تے ٻہوں سارا مطلب نقصان تھئے۔ لیکن اس ٹائم جیڑھے فلسطینی ہن، انہاں اسرائیل دا زیادہ نقصان کیتا ہے۔ لیکن جیڑھے اسرائیلی ہن، او ٻہوں اس ٹائم غصے وچ ہن۔ امریکہ وی انہاں کوں حمایت ݙیوݨ دا اعلان کر ݙتا، بھئی اساں تہاݙے نال ہیں۔ تاں او ہݨ تلے کھڑے ہن، بھئی اساں فلسطین دے اتے حملہ کروں۔ لیکن کافی ساری دنیا جیڑھی انہاں کوں منع کریندی پئی ہے، اور اسلامی ملک کافی سارے ہن جنہاں فلسطین دا ساتھ وی ݙتا ہے اور انہاں نال یکجہتی وی کیتی ہے۔ تاں دعا کرو کہ اللہ پاک جیڑھے ایں جنگ کوں اتھائیں ختم کرے اور آپس وچ مطلب جیڑھا انہاں دا سلسلہ ہے او ختم تھیوے، کیونکہ کافی عرصے توں انہاں the system جیڑھا ہے او ٹھیک کائنی۔ کافی عرصے توں انہاں دے درمیان جنگ لڳدی پئی ہے، تاں واسطے ہݨ کافی زیادہ تیزی آ ڳئی ہے۔ تاں اللہ پاک کرم کرے۔ باقی اے زلزلہ وی افغانستان وچ ہے، تاں اللہ پاک جیڑھے زلزلہ متاثرین ہن انہاں دی مدد کرے، اور جیڑھے واقعے وچ شہید تھی ڳئے ہن انہاں کوں وی جنت وچ اعلیٰ مقام ݙے۔ تاں انہاں نیک دعاواں نال اڄ دی ویڈیو دا کریندے پئے اتھائیں اینڈ، کیونکہ ہݨ اندھارا تھیندا ویندا ہے اور ٹائم جیڑھا تقریباً 5:30 دے اتے تھی ڳئے۔ تاں واسطے ہݨ ویڈیو دا اتھے اینڈ کریندے پئے ہیں۔ ملسوں انشاءاللہ اڳلی ویڈیو وچ۔ تاں اتنی دیر تک تساں وی اپݨا خیال رکھو، میں وی اپݨا خیال رکھساں۔ اللہ حافظ۔